السلام علیکم۔ مرچیگیں ولوگ ءِ توکا ما یک بہترین ریسیپی یعنی بلوچی یک پیزا بنائیناں۔ اے پیزا یک بلاہیں یا ٹوہیں پیزا ما گوں کرمائیگے گوں ما بنائیناں۔ تو درستاں چہ ساری مئے سنگت اے شادی کورا اے کرمائیگے گرگانا، کرمائیگا اے گرگانا، بلے اے کرمائیگے شکار توکا منی جند گوں نہ گوں۔ اے سنگت کرمائیگ گراں منی واسطہ کاراں گوں۔ پدا ما اے کرمائیگا چہ لستیں کرمائیگ زوراں یک ٹوہیں پیزا بلوچی اڈ کناں۔ شما اگاں اولی سرا اے ویڈیو سرا اتکگے یا اے چینل سرا اتکگے، گڑا اے چینل شمئے وتی ایں، ایشا لازم سبسکرائب بکنے۔ شمئے سبسکرائب کنگ منی واسطہ یک بلاہیں دلبڈی یے۔ بیائے ما شما چارن کہ سنگت کرمائیگ چون گپتے، چون کرمائیگاں چون کناں اور ایشی ءَ را ما چون پچاں اور ایشی ءَ یک بلاہیں ٹوہیں بلوچی پیزا ما چون تیار کناں۔ شما اے ویڈیو ءَ الم بچارے۔ ادا مئے پیزا آرت تیار بوتا، ما ایشی ءَ را نوں 15 منٹ ءِ واسطہ ایر کناں اور دومی نیمگا ما ادا وتی کرمائیگانا اے اشکرانی سرا پچاں۔ چوناہا پیزا ءَ تینوک ءِ سرا پچنت، بلے اے ٹیم ءَ یک بلاہیں ما بلوچی پیزا بنائینگا نا، بلاہیں پیزا بنائینگ ءِ واسطہ یک بلاہیں تینوکے لوٹی۔ تو چوناہا تینوک مئے کرا نیستی، ما گڑا ہی لوئی ءِ دپی ءَ استعمال کناں، وتی بلوچی ٹوہیں پیزا ءَ را تیار کناں۔ الحمدللہ، نوں ما اے تیار کتا، نوں ما ایشی ءِ سرا وتی پتکگیں کرمائیگانا یک یک ءِ سرا ایر کننت و کمو زور دینت۔ پیزا ءِ پریکٹس مئے ناکام بو، پرچا کہ ما 7 8 منٹ ءَ داشت، ایشی ءِ دپی سک تنک ایں، 2 منٹ ءَ 3 منٹ ءَ بعد ایشی ءَ را ایر کناں۔ 2 منٹ ءُ 3 منٹ ءَ چہ زیادہ ما ایر کو، اے کمو ستکا۔